لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىلىكتە چىسلا. چىسلا 2023-يىل 6-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇغا ئۆتۈشتىن بۇرۇن، بۇ تەرەپتە ئۇكرائىنا، ياۋروپا، شەرقتە، يىراق شەرقتە تەيۋەن بوغۇزى. مۇشۇ بىر يىل، ئىككى يىلدىن بېرى ۋەزىيەت مۇشۇنداق كېلىپ كەلدىغۇ، يېتىپ كەلدىغۇ، ۋەتەندىشىم. ئەمدىلىكتە بىز تەيۋەن بوغۇزىغا ئائىت خەۋەرلەرنى، لېكسىيەلەرنى ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. مەسىلەن، ماۋزۇ مۇنداق، ۋەتەنداشلىرىم. ئامېرىكا مەتبۇئاتلىرى مۇنداق خەۋەر قىلدى، دەيلى. ئامېرىكا تەيۋەندىن گراژدانلىرىنى چېكىندۈرۈش پىلانىنى تۈزدى. ئەمدى بۇ تارىختا بولۇپ تۇرىدىغان ئىشكەن، بىر مەيداندا ئۇرۇش مەيدانى، ئۇ مەيداندا يەنە بىر مەيدان، مۇنداق ئەھۋال ئاستىدا ئۇ دۆلەتلەرگە چىقىپ ئولتۇراقلاشقان، تىجارەت قىلىۋاتقان ياكى ئوقۇش، مەدەنىيەت ئىشلىرى بىلەن بولۇۋاتقان يا باردى-كەلدى مۇناسىۋەت. مۇشۇنداق ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى ھازىر تەيۋەنگە ئولتۇراقلاشقان گراژدانلارنى قايتۇرۇشنى پىلان قىلدى، دەيدۇ. تەيۋەن بوغۇزى ۋەزىيىتى جىددىيلەشمەكتە. ئامېرىكىدا نەشر قىلىنغان ئەلچى گېزىتى ئۈچ نەپەر خەۋەردار كىشىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ھۆكۈمىتى دەل ھازىر تەيۋەندە ئولتۇراقلاشقان گراژدانلارنى چېكىندۈرۈش پىلانىنى تۈزدى. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان بىر نەپەر خادىم يەنە مۇنداق كۆرسەتتى، بۇ پىلاننى تۈزۈش ئۈچۈن 6 ئاي ۋاقىت خىزمەت ئىشلەندى. بىر نەپەر خەۋەردار كىشى يەنە مۇنداق كۆرسەتتى. 2022-يىلى 2-ئايدا روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ ئۇرۇش پارتلىدى، ئۇرۇش باشلاندى. مۇشۇ ئۇرۇش مۇنداق پىلان تۈزۈشنىڭ ھەرىكەتلەندۈرگۈچ ئامىلى بولدى. كۆردىڭىز، ئۇرۇش ئۇكرائىنادا باشلاندى، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەندە گراژدانلىرى چېكىندۈرىدىغان بولدى. بۇ يەردىكى سەۋەب نېمە؟ شۇ ۋاقىتتا تەنقىد قىلىنغان، مەسىلەن، سېلىشتۇرۇلغان ئىشلار نېمە ئىدى؟ روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلدى، جۇڭگو تەيۋەنگە تاجاۋۇز قىلامدۇ دېگەن گەپ ئىدى، ۋەتەنداش. مانا ھازىرغىچە جۇڭگو تەيۋەنگە تاجاۋۇز قىلىدۇ، قىلمايدۇ، قىلىدۇ، قىلمايدۇ دېگەن سۆز بىلەن كېلىۋاتىدۇ، ۋەتەندىشىم. مۇشۇنداق پۇرسەتتە ئەمدى مەيلى تاجاۋۇز قىلسۇن، مەيلى قىلمىسۇن، گەپ ئوتتۇرىغا چىقتى. ۋەزىيەت شۇكەن، ھەر قانداق ئېھتىماللىقنى نەزەرگە ئالغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەندە ياشاۋاتقان گراژدانلارنى چېكىندۈرۈشى، بۇ بەرھەقتۇر، ۋەتەندىشىم. بىر نەپەر خەۋەردار كىشى مۇنداق دېدى. دېمەك، ئۆتكەن يىل، ۋاي، بۇ يىل، ئۆتكەن يىل 2-ئايدا ئۇرۇش باشلاندى. مۇشۇ ئۇرۇش ئامېرىكىنىڭ بۇ پىلاننى تۈزۈشىنىڭ مۇھىم ئامىلىدۇر، دەيدۇ. ئاقساراي بىخەتەرلىك كومىتېتى ئىستراتېگىيەلىك ماسلاشتۇرۇش ئەمەلدارى يەنە بىر نۇقتىدا باياناتچى جون كوربى 6-ئاينىڭ 12-كۈنى مۇخبىرلار قويغان سوئالغا جاۋاب بېرىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ھۆكۈمىتى بۇرۇنقىغا ئوخشاشلا ئامېرىكا گراژدانلىرىنى قوغداشقا ئەستايىدىل مۇئامىلە قىلىدۇ. ئۇلارنىڭ بىخەتەرلىكىگە مەسئۇل بولىدۇ. مەيلى ئامېرىكا گراژدانلىرى قەيەردە، مەيلى تەيۋەن، مەيلى دۇنيانىڭ قەيەردە ياشاۋاتقان بولسا، ئامېرىكا ئۆزىنىڭ گراژدانلىرى ۋە ئۇلارنىڭ بىخەتەرلىكىگە مەسئۇل بولىدۇ. لېكىن بۇ يەردىكى ئىنچىكە بىر گەپ، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەندىن گراژدانلارنى چېكىندۈردى، ئۇنداقتا جۇڭگو تەيۋەنگە ھۇجۇم قىلامدۇ؟ ياكى جۇڭگو بىلەن تەيۋەن ئوتتۇرىسىدا ئۇرۇش بولامدۇ؟ بۇنداق چېكىندۈرۈش ئۇرۇشنىڭ سەۋەبى ئەمەستۇ؟ ئۇرۇش ئېھتىماللىقى ئەمەستۇ؟ ئەمدى بۇ پىكىرلەر كىملەر؟ سىزدەك، بىزدەك جامائەت. جامائەت ئارىسىدا بۇ پىكىرلەر بولۇپ تۇرىدۇ، ۋەتەنداشلار. ئەمدى يەنە بىر خەۋەر. يۇقىرىدا بىز سىلەرگە يەتكۈزگەن خەۋەرگە ماسلاشقان ھالدا بۇ خەۋەرنى كۆرۈپ قويۇڭلار. ئەمدى بۇ خەۋەر بۇ. مېنىڭ قارىشىمچە جىددىيرەك تۇرىدۇ، ۋەتەنداش. فرانسىيە، گېرمانىيە، پولشا ئۇكرائىنانىڭ قايتارما ھۇجۇمىنى قوللاپ، روسىيەگە ئۇلتىماتوم تاپشۇردى. دېمەك، بۇ ئۇلتىماتوم ئاخىرقى چەك، ئۇلتىماتوم ئاخىرقى مەقسەت، ئۇلتىماتوم شۇ تەرەپنىڭ جىددىي مەيدانى، سىياسەت مەيدانى ياكى ئۇرۇش دەۋرىدە بۈگۈنكىدەك ئۇرۇش مەيدانى، ئۇرۇش قاراتقان مەيدانى دېگەن گەپ. شۇ ھازىر بۇ ئۈچ دۆلەت، رۇسىيەگە ئۇلتىماتوم تاپشۇردى. بۇ خەۋەر 6-ئاينىڭ 13-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەرنى تارقاتقان ئورگان ئامېرىكا قوشما شتاتلىرى بىرلەشمە ئاگېنتلىقى. ئۇكرائىنا ئارمىيىسى قايتارما ھۇجۇمنى باشلايدىغان پەيتتە، فرانسىيە، گېرمانىيە، پولشا يۈكسەك دەرىجىدە ئىتتىپاقلاشتى. ئۈچ دۆلەت رەھبەرلىرى پارىژدا يىغىن ئۆتكۈزۈپ، 7-ئايدا ناتونىڭ يىغىنى ئېچىلىشتىن بۇرۇن، باشتا ئېيتتۇققۇ، ۋىلنيۇس، لىتۋادا ناتونىڭ يىغىنى ئېچىلىشتىن بۇرۇن يىغىن ئېچىپ، بۇ ئۈچ دۆلەت ئۇكرائىنانىڭ بىخەتەرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىشنى نۇقتىلىق مۇھاكىمە قىلدى. ئاندىن بۇ يەردە يەنە بىر جۈملە باشتىكى بىلەن ئوخشاشلا، باشتا دېدۇققۇ، رۇسىيە بېسىپ ئالغان ئۇكرائىنا زېمىنلىرىدىن چېكىنىشى كېرەك دەپ كۆرسەتتى. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئانتونى بلىنكېن كۆرسەتتىكى، رۇسىيە بېسىپ ئېلىنغان زېمىنلاردىن چېكىنىشى كېرەك. ھازىر ئۈچ دۆلەتنىڭ پىرېزىدېنتى، يەنى ۋەزىرى، مەسىلەن، ۋەزىرى بولغاندا فرانسىيە، نېمە، گېرمانىيەنىڭ ۋەزىرى ئولاف شكولز، پولشانىڭ پىرېزىدېنتى دۇدا، فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ماكرون دېدىكى، رۇسىيە بېسىپ ئالغان زېمىنلاردا ئۇزۇل-كېسىل چېكىنىشى كېرەك. ئاندىن باشتا پىرېزىدېنت زېلېنسكىي ئۇنىڭ جوكۋا، مەسلىھەتچىسى جوكۋا دېدىكى، بېسىپ ئېلىنغان زېمىنلاردىن رۇسىيە چېكىنىشى كېرەك. قانداق ۋەتەنداش؟ ھازىر دۇنياۋى ۋەزىيەت شۇ يەرگە كەلگەندە، ئۇرۇش توغرىسىدىكى دۇنيانىڭ ياكى قۇدرەتلىك دۆلەتلەرنىڭ دۆلەت باشلىقلىرىنىڭ كۆز قارىشى مانا مۇشۇنداق ئوخشاشلىقتا بىرلىككە كەلدى. ھازىر ئەمدى بۇ ئۈچ دۆلەت رەھبىرى نېمە دەيدۇ؟ بىز مۇشۇ ئارىلىقتا، ناتو يىغىنىنىڭ ئارىلىقى ۋە بۇنىڭدىن كېيىنكى بولغان ئارىلىقتا بىز يەنە داۋاملىق ھالدا ئۇكرائىناغا ئوق-دورا، تانكا، برونېۋىك، ئەگەر زۆرۈر تېپىلىدىكەن، يەنە قانداق ياردەم بېرىش توغرا كەلسە، شۇنداق ياردەم بېرىشكە تەييار. يەنى بۇ ياردەمنى ئۈزۈپ قويماي، داۋاملىق ياردەم بېرىشكە تەييار. دېمەك، بۇ فرانسىيە، گېرمانىيە، پولشا. ئۈچ دۆلەتنىڭ، ياۋروپادىكى داڭدار دۆلەتلەر دەيلى، ئۈچ دۆلەتنىڭ ئۇكرائىناغا ياردەم بېرىش توغرىسىدىكى نۆۋەتتىكى ۋەزىيىتى. ئاندىن باشتا ئېيتتۇق، ھازىر مانېۋىر دېدۇق، 25 دۆلەت دېدۇق، بۇ رۇسىيەگە قارىتىلغان دېدۇق، بۇ يېقىندا باشلىنىدۇ دېدۇق. ۋەتەنداش، بۇنىڭ باشلىنىشتىن ئاۋۋال قوزغايدىغان تەسىرى نېمە؟ بۇ 25 دۆلەت قاتنىشىدىغان ھەربىي مانېۋىرنىڭ. مانېۋىر ئۆتكۈزۈلۈپ بولۇنغاندىن كېيىن، ئۇنىڭ دۇنيادا قالدۇرىدىغان تەسىرى نېمە؟ مۇشۇ ئارىلىقتا يەكشەنبە كۈنى باشتا زېلېنسكىي يىغىن ئاچتى دېدۇققۇ. يەكشەنبە كۈنى ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي فرانسىيە پىرېزىدېنتى ماكرونغا تېلېفون بېرىپ نېمە دەپتۇ دېسىڭىز، رۇسىيە ئەسكەرلىرى بېسىپ ئالغان زېمىنلاردىن ئۇزۇل-كېسىل چېكىنىش كېرەك. دېمەك، ئۇكرائىنا بىلەن ياۋروپادا ئۈچ دۆلەتنىڭ كۆز قارىشى ئوخشاش. ئۇكرائىنا بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ كۆز قارىشى ئوخشاش. دېمەك، ھازىر مەسىلە ئۇكرائىناغا مەركەزلەشتى. ئەمدى تەيۋەن مەسىلىسىگە كەلسەك، ئۇرۇش بولىدۇ، بولمايدۇ. يېقىندا بىز سىلەرگە دەپ بەردۇق، ئەتە سۆزلەيمىز، خۇدايىم بۇيرۇسا. 5-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دېترويت شەھىرىدە 14 دۆلەتنىڭ كېلىشىمى ئىمزالاندى. ئۇنى سىلەرگە سۆزلەپ بولدۇق. دەل شۇ 5-ئاينىڭ 30-كۈنى مەركەزدە رەئىس شى جىنپىڭ دۆلەت ئامانلىقى بويىچە يىغىن چاقىرىپ، ئىككى خىل تەپەككۇر شەكلى، بىرى تۆۋەن دەرىجىلىك تەپەككۇر شەكلى، دىشيەنسىۋى، يەنە بىرسى يۇقىرى دەرىجىلىك تەپەككۇر شەكلى، جىشيەنسىۋى دەيدۇ. تەپەككۇر شەكلى. بۇ يەردە خىلمۇ خىل چۈشەندۈرۈۋاتىدۇ. تۆۋەن دەرىجىلىك تەپەككۇر شەكلى ئېھتىمال جەمئىيەتنىڭ ئامانلىقىنى قانداق تىزگىنلەش مەسىلىسى. ئىككىنچىسى، يۇقىرى دەرىجىلىك تەپەككۇر شەكلى ئۇرۇش ھالىتىگە كىرىپ قالساق، قانداق ھالەتتە بولىمىز؟ جىددىيلىشەمدۇق، پاتىپاراق بولامدۇق ياكى سالماق تۇرامدۇق دېگەن مەسىلىدە مۇشۇلارنى ئوخشاشلا ئويلاپ، ئوخشاشلا تەپەككۇر قىلىپ، ئۇرۇشقا تەييارلىق قىلىش توغرىسىدا رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم شۇنداق ۋەزىپە بەردى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. بۇ يەردە يەنە شۇنى دېيىۋېتىلى، ئەتىگە قالاتتى ئېسلىتىش، 6-ئاينىڭ 2-كۈنى بېيجىڭدا ئىككى مەدەنىيەت گۇرۇپپىسىنىڭ ئورگىنىدا مەدەنىيەت مۇزېيى يا كۆرگەزمىسى زىيارەت قىلدى. ئەمدى 6-ئاينىڭ 7-كۈنى ھازىر رېنمىنرىباۋنىڭ ئېلان قىلغان ماقالىسى، ئاندىن جۇڭگوغا نەزەر تور بېتىنىڭ ئېلان قىلغان ماقالىسىگە قارىغاندا، رەئىس شى جىنپىڭ 6-ئاينىڭ 7-كۈنى ئىچكى موڭغۇلىيەگە بېرىپ، خىزمەتلەرنى كۆزدىن كەچۈردى. ئوچۇقىنى ئېيتقاندا، ئىچكى موڭغۇلىيە جۇڭگو قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭ ھەربىي بازىسى، ئىنتايىن زور ھەربىي بازىسى دەيلى، ۋەتەنداش. كۆزدىن كەچۈردى. مۇشۇ توغرىدىكى خەۋەرلەرنى خۇدا خالىسا دېگەنلىك سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيمىز. ئەمدى مۇشۇنىڭدىن ما خەۋەرنى كۆرۈۋالىسىلەر. ئۇرۇش ۋە تەييارلىق، رەئىس شى جىنپىڭ زادى نېمە قىلماقچى؟ مۇشۇنداق پەيتتە ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەندىن ئۆزىنىڭ گراژدانلىرى چېكىندى.